ام ديچين تو با insert ات insert دا ما چهيا او جي مجالك كومايت هين مجال بلوكيت هين ادفيري ده هركي و تشتاكها بونو منا ما page هي cover page blank page و page break table ما هي تو خشتا چكي جدولو چكي table چكي ات illustration دا بهرا بتر ام چپ كارتينين pictures و shapes و chart ام وانا بهرا بتر كارتينين بس هر ديسا ام چه يعني سكرين شوت اجي سر باخو ات اینا دا ام تقریبا ام چی دار کار ناینه اگر تو بدوی بیه چند پاشی یعنی سر باخ بین ات میدیا دا اگر تو اونلاین ویدیو که بکیت نا فورده خدا ات لینکس دا تاویتون تو لینک ها بکیت دا ات بنویسان نا خدا کومنت بودنه یعنی نوی کومنتی تو دی طبع کی یعنی اگر تاویتون تو پرینت بکی ورده خو کومنت دا دیانا بند بس چو امی بجین تو تنویسی تشتاکی تدویتن تو السر نویسان نا خودش تک دی ننویسی بس وقتی کومنت اگه بمیسی داد بیراته تشتکی بیدن تو انت خلطی اگه کریته گوتی از پاشید وید گرانکاری سر وی خلطیه بکن تو دیتوی کومنت دا نویسی تایی هدر و فوتر دایما وقتی کتاب فرمیین دزگه هکیه بن یا قطابخانه اگه بتن هر فرمانگه هکیه بتن السر ورقه سروی وی پاری ده هیچ تکی نویسی یان لوگوی و فرمانگه هیا یان نویساندن که نویوانه نویسی نویو قطابخانه نویسی اتفوتری دا اتهدری دا بورن اتفوتری دا جماره که برابر یان هندک رفرنسا اتکنات اتفوتری دا یان تتشي اگر تو بحثه که بعربی بمیسی که لک جاره مروف محتاج فوتری بتن اتویلی دا بکارتیم تا پیج نمبر تو جماره که دنیا بنی پیج خو تکست بوکس گلک جاره وقتی تو کتابک نویسی چه عریضک بتن کتابک فرمی بدن تو محتاجی ناوی خوب نویسی تو نویسی به انگلیسی بتن برکی تو وب کار بینی دیت تایم اوبجکت اویتاجی نهند گرنگن بونو که بو فرکاری دست بکی ده هی سیمبل ایکویژن ته هنده کاکیشن بیرکاریه تو شی ایکویژن دا پوب کار بینی و سیمبل جی اف شعارتها اوید ات نویساندن اندانه بین یا سرکی وردیده تو نبینی ات فی سیمبله بخوشی پیدا که تمام ام بین ایکم تشت هکر ام زغینه و او نمونامه دست بگه ما چو گود بیم ملویر نویساندنه که وکی تایتله که فرکاریا پروگرام مایکروسافت ورد بنداجی وکی ویری پرتقالیه و شینه و ویری نویساندنه که اوها چیه؟ اوها تمپلیته که بجنه کور پیج يعني اف برجي الداس بيج اف صفحه اولي بجنه كفر بيج ما دفت انه ام كفر بيج كي بدينا فايل اخويا وردي دي كليك سر كفر بيج كي هند كفرين خزن كريان هند كمبيوتر ده شي وانا بكار بيني هر كفر كي هابتن ساكني اف كفر من اتنمونا خدا بكارينا اف هابي ريتروسبكت اف نمونه مبکار اینا بی تو چی بخود کفرک دی بکار بینی بو نمونه ام دی وی کفری بکار اینی چه لید گتن وی پاری بوتا پاری عولی اوی کفری بتا پاری عولی جبری نویساندناتا اواتنوکه سرشولت کری یعنی اف نویساندنما سرشولت کری مال ویره کفر جی بوما دینا پاری عولی document title امشین بکین example 2 ابا تایتل دوکیومنت همه آن شیم بجین learning word مایکروسافت ورد دوکیومنت ساب تایتل یعنی اگر وکی شرحک بسیط بوی ساب تایتل یعنی بو تایتل تای سرکی همشین بجین evet taytla ve subtitle'a
ساكي وكي ديزاين كده شو كفته تمبليت كي جيتي اون شيء بخوي بيارخي بس جون ترى وساكي بيرب مينت فيري ديت هكر تفتن تو تاريخ كي بديه تو بروار كي بديه هم تاريخ افرو دينه كومباني نيم هر کات الکمپانی که شروع کی تلزام که شروع کی پیمانگه که دستگاه که هر چه بتن همین نویسین یونیورسیتی اف زاخو کمپانی ادرس که ادرس ترکیبه اگه تابتون تو جیب بی تو شی سر کیبورد تای کامپیوتر تو دیلیت لبدی یان بک سپیس یان تو کلیک راخ راست لبدی و بجی ریموف یان دیلیت او جیچو تمام اول ما چکر اول ما کاور پیج یک زیاده کرد ادویره دا اتابا اینسرت دا اتکمالو پیج دا ما هی کاور پیج ما کاور پیج خو هل بجار ده هی دیسا اتابا هم دا ما هی بلانک پیج شوله چیه ده پیجک والا بو ما چکتن یعنی تدویتن ما هی نوکه پیج ما اولی کاور پیجه تمام پیج ما دوی اف نویساندنا گوادی ما چیگی مدویت ناف بینا پاره اولی و پاره دوی پاره کابتن تمام دی چی اف پاره اولی دلیتی بلانک پیج کلیک بکر بلانک پیج بودا پاره زیده کن پاره کد کی ودا زیده کن ناف بینا پاره اولی و دوی دا بودا پاره زیده کن یعنی نو که پاره دوی بی پاره سیه نکه اول پاره دوی بی وقتی پاره زیده بی اول بی پاره سیه و پاره والا می هی و کاور پیج می هی پیج بریک چیه؟ اما بیجین من نویساندنا خوال ویری چکری ام گهشی نویری پشتی هنگه مویا اش ویری پیده امش پاریدی دست بکن تو ده دست نشان کی کاتکی ودویتن پاریدی دست بکن تو ده کلیک کی ام ده اختیار کی پشتی هنگه ده بیجی پیج بریک insert a page break in the current page here and move to the next page یعنی ده بدو ماهی که نیتن وی پیجی آن وی پاری و ده چطش پاریدی دست بگی وقتی ما کلیک کردی برای خوب دنیا چلی ها نوکه بس اف پارچه هم ماد فی پاریدا یاری چو کیوه یادی چو پاریدی اف همی بو مبره پاریدی اف فایده پیج بریکه یعنی شینا تو اینترو لبدی و ریز بویا رخیدی نه اف هما تو ده پیج بریک لیدی اتوماتیکی ده بوده بده پاریدی ام ده این تیبلز اتکمال تیبل ده ما هی تیبل یعنی مدید ام خشتکی چکین ام جدوله که ام چکین ام پاریدوی ده پاریدوی واله تمام تابا اینسرت ده اتکمال تیبلز ده ما هی تیبل وقتی تیبل ما کلیک کری ساکنه یه هی اینسرت تیبل هر گوه که تا موسی خوب رسر ساکه رقم جی بدل دویره یعنی بیش که تا چند خانه دوین تا چند خانه دوین خشته دادوین بیجا تا سی فی ایک بوید سی فی ایک یعنی سی عمودن و ایک ریزه سی فی دو سی عمودن و دو ریزه سی فی سی عمودن و سی ریزه و بیجا که تا چند اول تقریبا یه حاضرم بوده بشکلی اینه در این سیر تیبل تو ده نویسی بجی بوم هنده فی هنده بومن چیک اوه تیبلی یادی چیه درو تیبل یعنی ده قلم میداده ده بشتاده تو بخو و خشته چیک اوه تدویتن که تا شکلی و چاد بید یعنی تدویتن اما بجین تا مجاله که هی تو سری خشته نوکه بدیه او تنه والا بتن شنی که بی 3-4 خانه بین پشتی اینگه 5 خانه بین تو ده واسه شی بخو نقشه کی درو تیبل دکی یون اکسل سپریدشیت بوده وکی جدول کیش اکسلی خاص اینتن کویک تیبل جی اول تیبلت حاضرن هکه اف تیبلت دوین و بدلی تبن بس حاضرن تو چه بینی و کار بینی تمام نو کم ادویتن ام تیبل که چکین بلا تیبل ما سیفی سیبن لیچو چکین سیفیسه ما گود ام چین یان هو صاب هل بجیرین سیفیسه یان ام جماره بنویسین یا ام
ديزاين بكين اون رسم بكين اما مريدا سيفيسي تمام نو كما تيبلا كي سيفيسي اوكي ام تشين تشبكين التيبل دا سحكي وقتي ام تيبلا كي تشيدكين ام خشتا كي تشيدكين ام جدولا كي تشيدكين بو مادو هل بجارتن الفيري زيادات بن الت تايتل باري دا سحكينه ينفيسي تيبل تولز اف تولتها ام اف كرستينها افتين در كافن هكر ما تيبلاك تشيكر هندي ما تيبل تشينا كيري اف تولها نادر كافتن گووا ما تیبلاک چیکر یون ما تیبلاک یه امسر شولتکین اف کرسته در کاف تیبل تولز التیبل تولز دا دو تابت هین دیزاین و لیات التابات دیزاین دا تهی درو تو ترو اف يعني وكي ستايلات تدخيا خشته خو جدول خو اف ستايل اوبشن تيبل ستايلز اف ستايلات حاضرن تدريتن تو ابديا خشته خو انكو جدوله فكر ستايل كي بدل تابتن تو شي كليك بكي وبال بجري دو بشكل كروستا خو او ستايل اتاب كارينا نسر خشتاته اما بيجين يان افابات يان افاشين بد سري طب كيف هو و كيش كد بده هل بجرن اف جلك هين جلك ستايل هين بو خشته بلا ستايلك چاب ستايلك نورمال بتن مجرد تنه صابت بلا مي grid table 6 colorful ام دي بهال بجري تمام پشتی ما ستایل هل بجارتی اکید بوما ها تا پشت چاوه ما تا هر تیبل ستایلز دا تا شیدینگ هی بو نمونه مدویتن ام افریزا عولی رنگی صور بدینه دی کلیک سر شیدینگی چه رنگی صور دی رنگی صور دیه او بی رنگی صور افریزا نیوه مدویت ام رنگی سپی بدینه چیه شیدینگ رنگی سپی هل بجاری او رنگی سپی هل رئیس دومایی که مدویت ام رنگی کسک بدینه چه شیدینگ هر ات تابا دیزاین دا کیش باشی اف کمالا تیبل ستایلز چی رنگی کسک جگیری تمام پشتی تا رنگی کسک هل بجارتی اف تیبل ایتا وکی شیدینگ که آن رنگی که دا بگراند من خانت ناف خشتاتل بوردر ستایل اف حدیدی اف سنوری آن اف پراویزا خشتاته تو چه هندک ستایل آجی بکار بینی وک چا اما بجینو که اف خطک گلک نورماله خطک عادیه هاتی کشانه تو چه بکی دو خط یان رنگ شین یان کسک یان خط بچکی قلاوتر آن ستیل تر اف بلا دو بتن ترکیه سحینه بوردر ستایل او ستایل ما یکی دو بس دیگه زاب میشه دیار نبودن او خشته اگر ما اول بوردر دوه شنیکا اف ستایل ما گوتیه دی بو ما ابکار ایندن یعنی اول تابعی کمالا بوردریه وقتی تا بوردر جه کردی تا هل بجارتی شنیکا که تا چه ستایل داره دی وی ستایلی بکار ایندن یعنی شنیکا اگر تو فیری چه گوران کاریا بخیه دی دیار بتن مدفتن اذا همی ام بوردری بدینه او بوردر هاته ستایلی گورین کنه اول ستایلی ویش هاته گورین تمام اول حجم بوردری دیارت کتن که تفید بوردری تا حجمه چند بتن سیه انصال اول قباره بوردری ویش هاته گورین تمام اول تابا دیزاینه یا لیاوت چیه؟ لیاوت هی سلکت گرید لاین ام پروپرتیس
تی خشتات کاچانا حجمه چنده چتتی دا نویساندن الکیفت سد کنتن درو تیبل نفسی اوا گاودی وقتی ما گوتی اینسرت التیبل دا ما گوت تو شی تیبل اکی بخو شی کی پی قلمی تو شی درو تیبل اما بیجین هم ادویت ناف بین اف خانه ها امکنه دو خانه تو دی قلمی کلیک آرخی چپه تلاخو هلیسد حتی اف دلیت ادویتن تو مایک بیتن تو دی تلاخو سراکی افش خانه که بوده کرد دو خانه هکر نبدلیت بی تو ادویتن تو ایک شوانا جیب ببی تو دی ایرای سرب کار اینی هر کمالا درو دا تابا لیات کمالا درو ایرای سرمه هی یعنی وکی مساحه دی مساحه وصل کلیک آرخی چپه بکار اینی و دی وصل سر ربی حتی هایلایتد بته حتی دست نشانت بده شنیکاتو دی تلاخو سراکی اواتا جیبرنه تاویتون تو ویج جیبی هر دیسا نفسی کریاره ده که کلیکا رخی چپی دی تلاخو هلی سر حتی اوت دیتا نشان کرنه شنیکا تلاخو سراک اواتا جیبرنه دیلیت اوت تدویتن یان تو رزا جیبی یان تو عمودو جیبی یان تو خشته کامل جیبی دی کلیکی سر که دیلیت سیل یعنی تو دی خانه که جیبی دیلیت کولم تو دی عموده که جیبی دیلیت رو تو دی رزا جیبی دیلیت تیبل دی تیبل کامل جیبی اما بیجین نوکه مدویتن ام دیلیت سیل بگی مدویت ام وی خانه جیبی بین کاده چلی هکم مجیبر هندک هل بجارتن عادت اما شیفت سیلز یعنی بوما خانه ما برخی چپه ببا یان خانه ما بوسری ببا یان و رز همیه جبا یان و عمودی همیه جبا کام دی اولی لیدین شیفت سیلز لفت اوکی چکر ما خانه جبر بوما او اف خانه دی بوما شیفت کرن بوما اینا نرخی چپه از دنویسانده نکیش دیدانه فیسم دا ام بزانی چو گرانکاریت اینه سر اوسه تمام نوکه ام دیوی دست نشان کی دچینه دیلیت و دیلیت سیل شیفت سیلز لفت وقتی ما اوکی لیدای سحکم ما چه دست نشان کربی ما جماره ایک دست نشان کربی خانه جماره ایک بو ما چه کر خانه جماره ایک اینا درش خشتامه بشت اینگه خانه جماره دو سه بو ما بو دسته چپه اینا شیفت کر بو لفت شیفت بو رخی چپه هکر مدویتن هر دیسه خانه جیبین بس شیفت سیلز اپ بو سری بر یعنی اوه جیبر بس هر او جایه لاوالا افریزاد بنده بو سرداتر لیکن و هکر تفتن هر دیسه تو ریزی کامل جیبی تو دیلیت رو ولدی اوه بو چی چکم اوه اختیار کربی اما بگین چار بلا ثابت نوکه ما چاره هر بجارتی اما لیدین دیلیت رو او ریزا چاره جه چو چلی هات پشتینگی او 5 و 6 و 7 بو سری چون هکه مدوید ام عموده که جد بین هر دیسا ده چیه تابا لیات ات کمالا روز اند کولومز دا ده هی دیلیت اف عمودي هم ادويت ابيت جبرنه تدي لدي ديليت كولوم او عمود بيك و جبر بوچي اوا هجي چو اوا سبي چكو اوا سبي همي اك حسابو اك عموده يعني حساب كه اف 4 اك عمود بتنه جبر هندي جي چو هكا ام چند فيريزي داكين تمام نوكي هكا مدويت ام في عمودي جبين ديليت كولوم او عموده همیشه جو اوكي ما هي insert above هكا تدويتون تو ريزا كي زيدا كي السر في خشتاخو تو دي چلي دي دي چيا هر ديسا تابا layout كمالا rows and columns دا insert above ساكن نفسي وي كما چه ستايل دا بينه ما قد بيا پشتوه بو مرنگه صور بكا بو مريزا كي زيدا كر اجباري وي on السر وي دا يعني بجافا وقتی مرف ساعت کته تسروی نویساندن محل بجارتی دیرزه که زیده کد هکر تدویتن insert below اما بیجین تد
اف ريزا 5 و 6 و 7 تدويتن تو ريزا دي ادبن ويدا زيداكي تو دي تشي تابا layout كومالا rows and columns insert below بوتا ريزاك الكيفا زيداكر البني وي ريزا ابوتا هالبجارتي insert left ما هي يعني بوما كولوما كي الرخي جابي زيداكا طبعا افرخي جابي كي زيدا بي نشيتم بوتا ريزا كي بتني زيداكد ادفيتم بوتا كولوما كي زيداكد كوچان ريزن دو اوتوماتيكي بوي تشي بتن توشكيش وانا تلكيف ادفيتن او ريزا زيدا بتن تدي ويداس نشان كي يعني تلفيتن براخ بينجي و زيدا بت تدي بينجي هالبجيري درخي جابي بينجي تشي بتن تو شاشي هالبجيري درخي شاشي هالبجيري تن یه هفته ده راخی چپ هفته ایتا زیده کرنه مد ویتنو که راخی چپ پنجه بوما عمودک زیده بده insert left ده چیه تابا layout insert left او ما عمودک الویری زیده بی بو نمونه مد ویتن هر دیسا امچینه یا پراخی یا دوی و عمودک پراخی و زیده بدن insert left ده دی او عمودک پراخی یا دوی و زیده بی هكر مدفت ام راخي راست زيداكين دي چلكي دوي خانه هل بجيري افاتا فتن تو راخي راست لزيداكي دي كليك يسر وي خانه كي افاتا فتن لزيدا بتن او عمودا و insert right لدي هر ديسا دي چه تابا layout rows and columns insert right چلكي بوما اف خشتاما اف جدولاما اف تيبلاما الراخي راست زيداكي عمودك زيداكي ما قلت insert below ده ما ريزا كي زيداكت البني insert above ده ريزا كي سرداتر زيداكت left on right بما عمودا كي on راخي راستي on راخي جابه يجدول ما زيداكت ما هي merge cells تيه يعني نوكا اف جدولا اف ريزات خالي ده واسبي تقريبا وكي merge cell اللي هادي يعني چو هدي بما دو سي خانه كتات اك خانه يان تا دو خانه ایتن یا زیده تر تو شیب که اک خانه بو نمونه مدویتن ام خانه اک و دو سه بکینه اک خانه ام ده هر سه که هل بجیرین ده دست نشان کن پشتین که ام ده چینه تابا لیاوت کمالا مرج ام ده مرج سیلز کلیک کن وقتی تا کلیک کری او هر سه خانه بین اک هر سه خانه بین اک خانه طبعا هكا فوالا بتر باشتر ابو مروفي دا چه گورانکاریت نبدلی ما چه نبن بو نمونه نوکا مدویتن اف خانه ها یا چارو هر دو که دوالا ببنه اک خانه دی چه لکی دی هر سکا دست نشان کی دی چه تابا لیاوت کمالا مرج سیلز کلیک بکا مرج سیلز هر سه خانه بودا مرج کرن هر سه سال مرج کنن که اکسل هر سه خانه پیک و گریدان که اک خانه تمام او مرج سيلز هكتبت تو سبليت سيلز لبدي يعني بتاجيك جدا كده ما قلتي number of columns بلا بكتا دو column كان رئيس بلا ايك رئيس بتن افكر دو column يعني اما بيجين ادویری دا ما اف خانه ها یا برقم 5 یا جماره 5 مدویتن کلومک عمودک دی جه چه بتن تو دوی دست نشان کی چه تا با لیاوت کمالا مرج سپلیت سیلز دلی دی بشی تا کلیک کری بشتا تا چند عمود دوین توی خانه دا چه بند تو بشه 2 3 که تا چند دوین هکه ما گوته 3 دی بوتا 3 عمودا دوی خانه دا چه کتن بلا 3 ات ایک خانه دا بن اوکی اوه بو مکره 3 عمود ات ایک خانه دا یعنی حج کو ات ایک خانه دا بو ما 3 خانه دی چه گره او split cells split table يعني دي خشتوما جيك جدا كتن دي جيك واكتن بو نمونه مدويتن اف ايك دو سيها جدا بتن الجل 4 و 5 و 6 و 7 او جي خشتاك دي بتن اون تيبلاك دي بت جدولك دي بتن ايك و دو سي ام هل بجيرين دست نشان كين ام دي split table ليدين او دري مدويتن ام سبليت ليبدي يعني ام دي بيجي ما ايكو دو سيد فيتن ام دي چينا چاره
دو ام بيجين حاجكو جباري وي مدويتن ايدي او نامينت ديال مادا. تمام وقتی ام چونه چاره ات لاyout دا كمالا ميرج سبليت تيبل يبدا او ايكو دوسي بي خشتك جدا بي جدولك جدا او 4 و 5 و 6 و 7 او جي جدولك جدا خشتك جدا تنو كدويتن 5 و 6 و 7 جدا بتنش 4 تو چکی اون 4 جدا کش 5 و 6 و 7 تو دی چی خانه 5 اون او ريزاتا ويتن تو شويري بيوا جدا كي وي خشته دي كليكي دست نشان كي هل بجيري چه تابا لاyout ميرج كليكي و سبليت تيبل دي وقتی دا سبليت تيبل دا اوتوماتيكي اوا ها بوده كرا خشتك جدا اوا هجي كرا خشتك جدا نو كم ما سي خشتاش اك خشته چكرن ما اك خشته هبي ما كرا سي خشته اوتوفيت يعني تفيري جالك فولهي هيت نوفينا نويساندنه و نوفينا حديده آن سنوره و نويساندنه دا يه خانه دا تو دي چلي كي تي اوتوفيت لدي اوتوفيت كونتنت يعني اف محتوى اف نويساندنه تهيكو هر چتاكي تهبتن دي بوتا نفسي قياساوه و خانه بوتا هيلد يعني بدوينا كتن تو زيادتري هندك جها بدوينا كتن تو زيادتري بيتفياوه فولهي بديه يعني سحكيت چه گورانکاری هاتن سر شيناتا خشتك جلق مازن هبتن و تقريبا فايلتا همية گرتي او باريتا كاملة گرتي تو چه ايكا خشتك ديجي براق بچيكي جوجبان هنده تو هندك جارا بيدوي اب اوتوفيتي بودا خشتاتا همية فيد بكتا يعني هركي قياسة بدته كا چند بيدوية وهاي تويت أفا تري جايو كرتيا جدولية طبعا اگر زيادتري بيدويا خو اتشيت ورگرتن بس كيمتري بيدويا خو نشيت ورگرتن وكا هندي تو ليدي بچيكتر قبيل ناكد بوشي چونكو أفا بيدوي بفي حجمية بفي فولهية زيادتر چينا بتن يعني زيادتر تو بيني خارب فولهية چينا بتن with جي هرديسا نفسي حالتي تو شيء جالك بديه بس تناشي كمتر بديه يعني كمتري طاقته تناشي بديه زيادتري طاقته تشي بديه بو ولا هي تمام ما چدي هي distribute rows و distribute columns جاره بدوینا گتن امنو که ورگیرین دا برواز احمد نبود ام دين ما alignment هاي هرديسا افاجي ات layout دايا التابا layout وقتي ما خشتك هاي ام سرشولت كين هاي تابا layout كمالا alignment موجود او نویساندنا ما بو رخي راست بت چپت بت یا نیوت بتن الجدول دا جبلي رخي راست و نیو و چپه ما هي سري و بنيجي و رخي راست السري رخي چپه السري رخي راست البني و رخي چپه البني وك بو نمونه مدويتن اف جمارة ايكاها الرخي چپه بتل سري اوه چو رخي چپه السري دي چو امزانين که اوه اما بچه که فاله هیه دینه دا امزانین چو گورانکاری سرطه نکرنه نو که هکه مدویتن دو بیتا نیوه امید الاینمنت دا بجنه وره نیوه ما گوته هر رخی چپ سری ساكيا بهركي شكل فيديورا راح جاب سري راح نيف سري راح روستل سري راح روستل البني والبني وراح جاب البني افتحمي امتشين قران كوريا سردك افا بلا راح روستل البني بد افا بلا نيف بد سري افاجي هذا راح يجاب بني هذا بلا بيت راح يروست يون راح يروست السري فاقينا
بلا ونی بفت سعی فری راخی چپ بینی بی راخ النیوا خانه اوجی دست راست السریه مای تکست دایرکشن هنده جارات و پیتوی نویساندن خو اب اوجیم خو هرکانی بنویسی یان تو اب دریشکانی بنویسی هندک خشتا ام پیدوی بینه تو چی اب ویره که هر کمال الاینمنت دا هی تکست دایرکشن تو تویره دا اب کار بینی بونمونه ام شین بیجین جماره تمام اف جماره بلکی جهوه نکتن جبر هندی تو پیدوی بی تو دایرکشن هاوی آن اتجاه هاوی اب گوهری تی تکست دایرکشن لیدی ساکنه چلیات نویساندن هوسا بالعکس بی اون هاتا قلباندنه همه بجینش عرضی بی عمودی تبا هکه ام پیدوی بینه سیل مارجن اف هر دیسا اف حدید ناف دا اتناف بین نویساندن او اف حدید هاتی بدیناتنه بو به نویساندنه تو شی زیده که هم بکن بکن یعنی هم شینو که یا سری زیده کن و بنویش زیده کن هم اوکی لیدین او گرانکاری سرهات کردنه هم دی زیاده لیدین دا برچاف لیده ورگرتنه بلا و دو بد اوه جیدو هم اوکی لیدین سحکت تو نشید ویری داد هر دی هنده دیده کاتا چند دوی مگوته دو ابدو او قیاسا مویای مدایه اوه والهی دای اوه همی والهیه بس تو نشید دوی والهیه گرانکاری بخی تی گوتیه اما اوه همی دوید واله بتن بلا چه تیدا نیتا نویسینه دوی والهیه دا دوی جانی تو شکل بنویسی ادنیوی داده تزدکنه بس کاتا چند والهی دای تو نشید والهیه پارا بکی آن تشی بکی او جی نمونه ما سیل مارجن بی سورت اوه کتاویتن تو ترتیب بکی پرایز بخی که تا چه تشت نویسیه تو شی پرایز بخی دیف نویساندن خو که ما نمونه که بتن با کمشین برایز کن اوان هر سکا ام ده دست نشان کن ببورن اوهش ام تیبلی دابین امشین هر نمونه خو سر تیبلی بین دوی زیده کن انسان هایی درفت پنج شش هفت اگر اوه نه بدن این بجنه ترتیب که کاده بومه ترتیب کت یا نه ascending تصاعدی بدن اوکی سحکه بومه ایک و هفت و نه بومه ترتیب کرد بومه رای خست بومه رایس کرد اولی که چه بی ایک بی نه بی هفت بی ما گوده چلی بگم ما گوده بومه ترتیب کرد وقتی ما تحدید کری و امچوینا ات کمال داتا دا ما کلیکر سورت ما گوته چیه افتشتی مدوید ام ترتیب بکین رقم تاریخ نویساندنه او بیشتر کیش کنه ام دی بیجنه رقمه نمبر وقتی ما کلیک گیری اوکی گیره ایک هفت نه یعنی اینو که هکم ام مویجی 2 8 و 5 بو ما بکتا 2 5 و 8 دی هل بجیری دست نشان کی دی چه سورت هر تابله یاد دایه کمال داتا کلیکی سورت دی سا رقمه اون جماره دی اوکی لیدی بوده که 2 5 8 یا دیجی بخو ترتیب کیره دی نفسی ترتیبی هکه تفیتون تو اشمازنی بو بچی کی بینی رقمی دی سا هل بجیره دست نشان بکه هر سورت نمبر شینا ascending که descending کلیک بکه descending و اوکی لیبده
ساكي كرنه 6 3 8 5 2 خوديش ما تحديد نكر بيش برهنده ما سلك نكر بي امرو كافي دست نشان بكين چينا sort descending number اوكي نظام چه مشكلة بي بس لا مشكلة برو أولي شكت ده بس شيء ام فيريشن دست نشان بکین ام سورت بکین بلا دیسندینگ بد نمبر اول ما چه کرد تمام convert to text و فرمولا جوره بدوی ناکتن امچین اش تیبل خلاص بینو که اما مزانی ام چاوا تیبل بکار بینیم آن تیبل که بخود چکین ام دنگه چین هکر مدویتن ام وینه که زیدکین اتناف فایل مدا یه وردی ام ده بخو پیجک جدید چکین ما گود ده درکی دستنشان کید ناف پیج خودا ناف پاره خودا اتابا این سردا مهی پیجز کمالا پیجز بلانک پیج او لپارک جدید لپارک نی بومه زیدکن تمام دویری دو مدوید ام رسمه که زیدکین هر دیسات تابا این سردا کمالا illustrations تا چه هی تا هی پیکچرز کلیک بکا سر پیکچرز بشتن تا کی ودویدن از بوده زیدکیم یعنی که تا چه قرص هنه یان تا دیسکتوپی سری هی ناف قرصه سیدا قرصه دیدا که رسمه تلکی و خزن کریه تو شی ویری خوب کار بینی امی بجین اوه فولدری ما عندك رسمه تلانه ام دي رسمه کشوانه بکارینی اف رسمه تفتن تو بکار بینی دست نشان گیری تحدید کی او دی کلیک سر اینسرت دیدی وقتی تا اینسرت کری اف رسمه تهل بجارتی بوتا زیده بی اتناف وردی تدا اتناف فایلی تدا بشتی تا زیده کری هندک اختیارات بوتت این هندك شونا بونمونه وكي adjust اول كتابتن تو باكجراوند وي رسمي جيبي بس هند خوبي واجيج نكن چكو شكلك آساوي تو بس رسمي زيدات كي يان دي اطارة كي دي يان دي قبوري بچي كي انمازن كي يعني داعينا كنتو ساكي كو باكجراوند دي جيبت انا اون كوركشنز هكر روناهي زيدا بكي انا اون رانجيتو هكر رانجي تافيتن تو بغوري انا بدل تافيتن او تشيد بيه تو بغوري افتشي مدفيتن ام بتر تركيز سر بكين افا picture styles وقتی تا وينك زيدا كي تا رسمك زيدا كي ناف فايل خودت ناف ملف خودي ووردي دا تاي picture styles دویلی دا مور لیب دا اف سهمه ها کلیک بکت تا حمی هل بجارتنت ایطاریت هین تو السر وین خوزی داکی السر رسمه خوزی داکی ساكي هركي شكلك ايك راشا ايك وكي عينيه ايك وكي ريفليكشنك يا اوفيا وصا بجاكو هر تشتكي بدري دابتن تو شي بخوزي داكي بلا افا دست بيكي بتن افا ما هل بشارت تمام افا وينما ما هل بشارت پشت اینگیش بلی وی چنده مهرت تابا فرمات دا کمالا پیکچر ستایلز مچه های میهی پیکچر بوردر که تدویتن اف
حديدة رسمي أبد فيلي دا بجاكي ديارت بتن چوكونه هند مازن حديدة وي تفتن تو رنگه كيف ديه هاد فيلي دا اما رنگه سور بديه دا برچاف بتن اف بوردري في رسمي في ويني ما صور كر تمام picture effect چيه ساكي عندك preset ما يتهيني بتخزن كري بو نمونه وكي 3D ليت كتن رسمي ما وكي 3D ليت كتن سيطاف كي يان سيبارة كي داتا رسمي ما reflection جيجل ساكنه وكي سيطاف كي دا او رسمي ما هل بجارد اوكي جبري picture effect ما چه هي picture layout اوه بيد فينا كتن امسر باخوين وقتی ما رسمك اینای هندک جاره مدویدن اموی رسمی الگل نویساندن جی ابکار بینین مدویدن امجی ببین وادشتا طبعا وقتی دست نشانت کن رسمی خو هنشن قبوله مازن کن یام بچی کن پرکاچی کجیت رسمی رخی راسته چپه نیوا رسمی یعنی نیوا بنی آن سری آن رخا هندک گروور که تاین تو آن گروور کاشی کلیک رخی چپه لبلی او رسمی خو بچی کی یام مازن کی بو نمونه ما تلاخوی لسر کلیک رخی چپه او ما او رسمه بچی که بو چی ام تشتکی پرغ وجی بنویسی میانم تشکت بنده بنویسی تو چی دست نشان بکی رسم خو اوبچیه arrange کمالا arrange هر تابا فرمات دا بس کمالا arrange طبعا افتشتها اف فرماتا ساكي ديسا تايتل واريدا يعني ويسي picture tools بتني ديارت بت هكرتا رسمك يعني وينك بكار اينات ملف خوي ورديدا فايل خوي ورديدا هكذا رسمك بكار اینات اف طولا بوده اف کرسیتت بردست داده ده arrange position چه یعنی جهوی رسمی اتناف فایلته دا الکیفه بتن جه رسمی امی بیجین وقتی الگل نویساندنه تاوید رخی چپه بتر سری یا النیوه سری یا نیوه پاری بتن کتا چاد بید امی بیجین بلا رخی چپه سری بتن نوکتو تشتکی بنویسی ده گوته رخی چپه سری رسمی امی بد و نویساندن اتوماتیکی داشته رخوی راسته البته شاید تو بنویسی جی و رسمیتا جی ویرید بشت اینکه تو چی بکی راب تکست یعنی تدویدن وقتی تو سرداری گلوی نویساندن اتکی او نویساندن بشتکی ده سر اودیه بتن سر رسمی دا بتن رسمی دا بتن کتا چاد بید آن نویساندن ساکه که behind text بدن او رسمیتا چوب پش نویساندنه in front of text یعنی رسمیتا هات پیشا نویساندنه و through جی هر یعنی داخلی نویساندنه تو شی اوصا وقتی تو رسمی خود لوینی تو دیزاین که چو گوران کاری سرد اینه کنه اوه بو راب تکست که وقتی افسر دریا نویساندنه الگر رسمی که چه بدن bring forward تو دی رسم خو اینیه پیشیه send backward تو دی رسم خو بیا پشته اوه هندک جاره مروف کارت اینتن و چاوا آن کنگی هکر دا دو رسمک هون اما بیجین ام دی رسمک دی insert کن اما هاتین insert ما گود ام چینه تابا insert اتکم الله illustrations داتی هی pictures وی کلیک بکه رسمکی و insert بکه وقتی تا insert کری طبعا توی حجمه بدل کی قباره مازن کی هم بچی کی افرس مهم مدویتن ام چلی بکین اوه بیتا پیشیه وقتی ما اینای پیشیه
رسمو نویساندنه کده كيف ما قلت welcome چينا تابا فورمات bring forward bring a select open in front of all other objects يعني كل فيري هي دي انت بيشيوان سين باكورد بتا بشته روتيت نوت درجة ان نوت بلا دي بما زفرين ترسمينه فيجو طبعا دي هي left right on horizontal on vertical او دي في اختيارات التدمين تابع جردين تدمين كروب چيا كروب هكر تدويتن تو قد كي رسمي خو ان تو قد كي رسمي خو وكي تو شي ايكوني بخو كليك بكي يان تو افانا لبدي يعني حجكو به وي طولي كرسته بخو تو كروب بكي اوكي وقتی تا كروب كليك كري دي بيشتا تا كودات ويتن حتى چند تو قد بكي برسمي خو افان اف وكي سهمت راش ابيت كوجيه رسمي وقتی تو بيني تو شي كليك بكي كليك ورا خير چپه تلاخو باليسار وبكار بيني يعني بيني خالي بسري كوتا چندش رسمي خود ويت ابمينتن هندي افا واضع افا ديار افا رناهيل سر او دبتن مينتن افا طاري افا رصاصي او حمي دي جيشتن دي جي وابتش في رسمي اما بيجين حتى سري قنابي مدويتن ديار بتن دي تلاخو سراكي ودي در كابيش رسمي او بتنين اف بارچه بتنين مو اش رسمي ما اما ما چب كارينات ما كروب ليدا ابد كمالا سايز دا طبعا اگه دویتن تو ترجمه رسمی و بحناتی زیادتر دبکی تو شی هایت و بث بکار بینی ابد تابا اینسرت دابی اد کمالا illustrations دا اوکی ام نکد دی سرچ آخوین ام سر pictures خلاص بین ام دی این shapes هر التابا انسير دا كمالا illustration دا ما هي shapes كليكي عندك اشكال هين عندك ايكون هين رسم هين توشي عندك ابكار بيني بو نمونه مدويتن ام طاوكي كار بيني وقتی تا كليك كري چدش ديار نبي بو چي الهفياته تو كليك ورا خير راست تلاخو باليسار و بخو اكيد بيجن رسم كيد تو صادي تلاخو اليسار كليك ورا خير راسته و كوتا چند ويت حجمه مازم بتن بچيك بتن تو ده بدل خوشي كي حتى كوتا كيش كدويت بس بدل ده تو تتلاخو سراكي او تدرس بي طبعا فيديو تو شي رانجي بدل كي هر تشتاكي تبلتن تو شي سر شيبي ابكار بيني ابد insert ابد shapes ده سكرين شوت وشي سكرين شوت اكي اش في حمي نبيسان نخوار بگري طبعا از قالك دريجنا كمان مازدينو كا يادي خلاص كم دا چوكا بي 2 ساعت دا از عجواجي نبتن اد اینوان ام هند ابكار ناينين كومنت ما قوت اگر تدويتن تو تشتاكي كومنت اكي سر بنويسي بو نمونه مر فيديو فيد ام كومنت اكي بنويسين كو اكاونت تا چيه كومنت دلويري تا نويساندنه دس همشين كومنت اكي بخو بنويسين اف كومنتها وقتی تو فایل خو طبعت کی اف كومنت ديار نابد ابتنه بو وقت بي اينوني اكي كو تو تشتاكي يان كومنتك تا بخو نويسين همين هيدر و فوتر ات هيدر دا تو شي كتل بتن النيفو سري بتن يباريتا يان راخت وي بتن او كيفتا اما بيجين بلا السري بتن تو دوي هيدر دا تو تشبن فيسي او بار ديف دات ان يوجبري او حمي بارا نفسي تشتيت اتا نويساندنه بو نمونه ام دي بيجين كردستان ما قلت ام دي چا قباري زيداكين حجم زيداكين ام دي چينا تاباهم كمالا فونت
هذا حجمه زيادة بي ام دي alignment بينا نيفي بول جيكين هذا قلابي دبل كليك الفيري بدا يان الديزاين دا كلوز هيدر لي بدا دي شوي لي دكرت تسكي وكي بشكل خفيف بي و كوچند باراديم هنا سريوي ينويسي سر كردستان اول بجنه هيدر كوتا چه نویسیاتی دا نفسی تشتی دوبارت که تفا الپارندیش نجو که تو چت نویسیات ویلی دا باکی قالبه که تمپلیت که حاضر هنده جارا نویساریت فرمی کنه دا کارد اینه او هیدر بی ام دی این حکمت وید ام جماره که الپارت خوزی دکی ام دی چه لیکی اینسیرت تا با اینسیرت هیدم فوتر ات فوتر دا تو چه ویری زیدکی وجود فوتر دا نبتنی جماره تو چه زیدکی تو چه انده جارا تاریخ زیدکی و افت چه توصل اما بجیم شینا جماره جاره اما دی بخو نویسانده نکی زیدکی اف نویسانده نجی دی دوباره بده که هر چود ویتن تو چه بخو بنویسی مکلوز دیدا او جی دیسا خفیف بی اف نویساندن الویره و هر پارا که تو بچیه هر صفحه که تو بچیه نفسی وی نویساندنه یه نویسی او فوتر لو که مدویتن ام جماره که بدینه پارا خو دی چیه اینسرت تا با اینسرت كم الله هدران فوتر page number ماهي تهي تل سري pages زيداكي تل بني pages زيداكي أنا جنب بني page النيفي بني page النيفي أوتوماتيكي بما رقم دينيتن طبعا عندك يت زحمة ترجيت هين كود تشوف تفيتن ترقم الدست بيك عندك جراج دوب كي نا نفسي يون رقم بن بس نو كما تفيتن حشكو ما شاش باريتين شاش بارو بما رقم كت جبلي كفر بيج وی رقمی حساب ناکتن او پشتی کاور پیجی بودش رقمی که حتی شش هک تهبت کاور پیج نو کما پیج نمبر زیده کر بخو او اخیر پیج ما دمای پیج ما رقم 6 جماره 6 بله خوب دنه او پیج رقم 1 او 2 3 4 5 و 6 تمام اول ما جماره جی ال پیجت خو زیده کرن ما گفت تکست بوکس ام شیم خو نویساندنه که وکی بوکس که نویساندنه بو مچید کد برابر ام سیمپل تکست بوکس کارت اینن ای که آسان بسیطه گره کلیکی نویساندنه که دیتا تو شی و نویساندنه تو هر چه نویساندنه که تدویتن تو دیدا نویسی بو نمونه و مناوی خود دیدا نویسی تدویتن تو حجمه و تکست بوکسه جی بچی که مازن که او دو بدل خود تدویتن تو بیا که را پیج خو کرا ورقا خو کرا پاری تو دل خوی همین بیشین بلا نزدیکی دو ماهی که بتن مدویت الویری بت ناوه مروی تمام برای خود وقتی تنویسی اف بردروی دیاره اگه دوید توی بردری جیب بی تو دی دست نشان که وی نویساندنه دی چیه اتابا هوم دا کمالا پاراگراف دا دی هی بردره ها تو دی چه کلیکی نو بردر او تا خوش بردر اجاره خلاص که بس تا چه هیه اوه فرماته تابعی دراوینگ توله تابع فرمات دا تهي شيب اوتلاين يعني چه حساب كريه اف تكست بوكس ها حساب كريه بشيب تنفيت انتو خوش في خلاص كي في تكست بوكس يعني تشتكي تنفيسي تو نفيسارك تنفيسي تنفيت بس نافيتا دياربت و چه اطار دورماندوري ينبن تو دي دست نشان كي چه شيب اوتلاين و دي رنگي وك يا سبي on no outline اوه ما به اطار تنه نافيتا ما بيلي اوه هكذا تكست بوكسك زيدك طبعا اگه تفید تو جهه بدل کیجی تو چه بخوب بیاره خی راسته چپه یا نیوه آن کی و تفیدن درسته چی دیمت اینسرت ما وورد آرت ما هی اوه ما نفسی به افکت داور گرفته بی ما هی ایکویژن تفیدن تو هوکشه که بنویسی بونمونه اف هوکشه واکی تمپلیت اکد داده
بس مجالی دتا تجي تبخوجي بنويسي. يعني دفيري دا ام دردين insert equation insert new equation ام دي بجني ام بخو تشيكين ناتو ايكي بتعمل سفري يعني اوتوماتيكي اما ما نویساندنه که ام بجين x equal on x يكسانه كما چه هاو كشد بيتن ويري فراكشن هاي دابش هاي که چند جور دابش مهنه ام بجين دابش آسایی اما جماره که سر جماره که بتن بلا وای دابشی زید بد اول ایکویژنک آن کو هاوکشک گلک سانهی مرویشه چیکتن و جا هاوکشت زحمت ترجی چه پنوه توشی ادویریتا چیکی جبلی هاوکشان مگوت تابا این سر دا امشین سیمبول اب کار بینین بو نمونه سیمبل سمایل فیسه او همشیم کار بینین چونکو سر کیبورد من اینش بر هندی اوه خانک خاصی چکری آن کومالک خاصی چکری بو سیمبولا آنکو یا کپی رایته تو شیب کار بینی یلک جاره هکت تو تشتکه بر همه تب خوبتن و بو همه کسی دیار کی که اف بر همه ته کپی رایت بوتت زورتن یعنی بیشیم موافق چاپ کردن پاراستیه یا موافق وگوهاستن پاراستیه این چند وری داب کار بینه اوه انفینیتی اوه جی نشانه انفینیتیه او جیت خانه شیبز ده جبلي ويجي اف علامات طبعا ما يا دولاري هي سر كيبورد ادفيري دوت سيمبول دا يا ين هي يورو هي و اف تشي تابين افات سيمبول دا هندك شي ديجيت هين بس تقريبا خلاص بي 2 ساعات ازيد بيجم هي فيدكم ابدلي وابتن و دو بس بود بالمديار كرنيك و اف تشيت موار گرتين و اف نمونه بدايات من شواده او اكزامبل من بدايات شواده دست بيكي كاتشابي برای خوبن الفيري دست بيكي موجود ما تشتكي نویس وقت تايتل الفيري في كاريا بروجرام مايكروسوفت وورد بن دا وكي باك جراوند كي و نویساندن الويريا اوا چبي اوا موار گرت ات باشه کاور پیج دا دیو دا ما خشتاكي الفيري هاي نویساندن الویری چکری خشتا ایک جدول ایک و تیبل ایک هر ایک رخه که اوه مگود امشین ابرایک الاینمنته بو رخی راست بین یا رخی چپه یا النیوه ویری دا نویساندنه هر دیسا نویساندنه اک عادی تو شی حجمه مازن که بچکی دویری دا ما چپ کار اینات حتی ما آلای کردستان چکری اوه جی خشته انکو جدوله ما مرج بکار اینات ما مرج سیلز بکار اینات دویر دو وقتی هم چوینه لیات ما سه خانه هبین ما هر سه دست نشان کرن و ما مرج سیلز دایده بو ما کره ایک خانه و ما شیدینگ دای بو ما رنگی کره صور اوه هجی کره سپی اوه هجی کره کسک اف طاوه ما چه اینات ما شیبز دا اینات چونه اینسرت دویر دا ما شیب هبی و ما طاوه شویره اینات اوه پریکوان چنده ما شیام علای کردستانی چکن اوه هجی ماشي ام رسمك بينين چا ابريكا تابا انسرت ام چونه پيكتشرز و ما رسمك بخو هل بجارت انكو وينك ما هل بجارت و ما بكار اینا ات ملف خوی وردی ده انكو فایل ما وردی ده بشتینگه ما بوردر ده و ما هندك افكت ان ستایل مدانه رسمی بشتینگه ام هاتین هر دیسا اتابا انسرت ده ات کمال سیمبولز ده خانه ایکویژنز ماشیه ام هاکشه که بخو زیده کن پشتینگه ام هاتین هر دیسا تابا اینسر دا کمالا سیمبولز دا ات خانه سیمبولز دا هندک سیمبول میت هی امشیم خوب کار بینی و هیدر و فوتر هیدر جی ماتشیات اینسرت کمالا هیدر ام فوتر هیدر که بخو زیده کن و پیج نمبر که جی ام بدینه پیج خو آنکو فرق هم که اشنا دو ماهی که تفرکاری خوب وردی تقریبا اما اوید سرکی افتشتی تنه بوردی
تشتي زحمت تجيتين اكيد بس من في هج بوا زحمت تربط و 2 ساعات دا من في ازبوا قالك ازعاج بكم ان شاء الله بدلي بتن ان شاء الله اف وقت امت مال و كو ام خوش كورونا و فيروسيت باريزين امشين ما فايش في دمي ور بگیریم